سو السلام عليڪم دوستو، هي آهي استنبول جو اسان وڃون ٿا ميٽرو تي. هي ڪارڊ اسان جو آهي، چيڪ ڪندو ته گهڻا پئسا پيل آهن سندي. يعني پوء اڳتي وڃي اسان، هي آهي ميٽرو جو اسٽاپ استنبول ۾. سو هيئن جو ٺهيل آهن، هتي توهان جو ڪارڊ به ريچارج ٿيندو آهي. هتي ڪارڊ ريچارج ٿيندو آهي، پئسا وجهبا آهن ۽ ڪارڊ رکبو آهي ته ڪارڊ توهان جو چارج ٿي ويندو. سو ڏسون ٿا ته İşleminiz yapılıyor. Lütfen bekleyin. Sadece kağıt para girişi yapınız. تقريبن هينئر 1882 ليرا پيل هنس ۽ جيئن اسان هن وڌا آهن ته هن ۾. İşleminiz yapılıyor. Lütfen bekleyiniz. Kart yüklemeniz gerçekleşti. تقريبن 28 ليرا ٿي ويا. سو هي آهي ڪارڊ کي اسڪين ڪبو، لڳائيس لڳائيس. سو هي ڪارڊ اسان پنهنجا پئسا ڏئي ڇڏياسون. سو ائين ئي اسان هاڻي ميٽرو جي طرف وڃون ٿا پيا. سو هي سو ويو ڏسو سامهون، هي ايئرپورٽ آهي، پراڻو ترڪي جو ايئرپورٽ آهي. هي سو گاڏين جي قطارون لڳي پيون ۽ رش آهي تمام گهڻي، پر هي ميٽرو جيڪو آهي اهو يعني اسان کي جلد سان جلد پنهنجي منزل سان پڄائيندو. هي جيڪي بسون وڃن پيون اهي ئي ميٽرو وانگر بسون آهن، پر ڊبل ڊبل هونديون آهن. سو هي اسان هاڻي هيٺ لهون ٿا پيا هتي ۽ توهان کي ڏيکاريون ته اهو ميٽرو بس جيڪو سسٽم آهي هتي ترڪي استنبول جو ڪيئن آهي. سو اسان کي ويو ڏسو بس جو، وڏي بس آهي هي. ساڳي بسون هينئر آيون آهن ڪراچي ۾ يا لاهور يا پنڊي ۾ هلن ٿيون پيون، انهن وانگر ئي بسون آهن. سو تمام بهترين نظام آهي هتي استنبول ۾. چون ٿا ته دنيا ليول جو بيسٽ ٽرانسپورٽ سسٽم هتي آهي استنبول ۾. هاڻي سو ائين ئي هي بسون بيٺيون آهن، ان ۾ چڙهبو ۽ توهان کي ڏيکاريون ٿا هي بسون وڃڻ جون هي اچڻ جون. سو وري توهان کي بس ۾ چڙهي توهان کي ڏيکاريون ٿا. سو هي اسان اندر ويهي رهيا آهيون، فرنٽ تي بيٺو آهي ڊرائيور آهي. سو فرنٽ تي توهان کي ويو ڏيکارندو وڃان ته ڪيئن هلن ٿيون استنبول شهر مان توهان کي ميٽرو بس ديدار ڪيون ٿا. سو ڪهڙو ٽريفڪ جام آهي، پر ميٽرو جو اهو مزو هوندو آهي جو توهان پنهنجي منزل سان بنا ڪنهن رنڊڪ سان توهان پڄي ويندا آهيو. استنبول جو ميٽرو بس نظام توهان جي سامهون. استنبول جيڪو آهي شهر اهو هيٺ مٿاهين وانگر آهي، ڪٿي مٿي آهي ڪٿي هيٺ آهي، جبل وانگر، ڪٿي جبل آهن ڪٿي ڪيئن آهي، پر هيٺ مٿاهين وانگر. هينئر اسان وري هيٺ ٿا ٿيون، مٿان کان هيٺ ٿا ٿيون. سو جو ٽريفڪ ڪيئن يعني فل رش لڳي ويو ٽريفڪ جي. سو اسان جي منزل قريب ٿيندي وڃي پئي ۽ گهڻو ڪري لڳي ٿو ته هي اسٽاپ آهي. اسان هتي لهنداسين هن اسٽاپ تي ۽ هيٺ ٻي جيڪا شيء توهان کي ٻڌايان ٿو ته جيئن هو ڪارڊ سان سوئپ ڪيوسون ته اسان جا جيڪي فل ڪرايو آهي اهو ڪٽبو آهي. پوء توهان جي اگر ويجهو لهندؤ ته توهان وري اهو مشين تي وري ڪارڊ کڻي ويندؤ ته توهان کي يعني باقاعده توهان کي پئسا واپس ملي ويندا. اسٽارٽنگ ۾ لانگ روٽ تي پئسا ڪٽي ايندو آهي، پر جي توهان ويجهو لهندؤ وري توهان ڪارڊ کي توهان مشين تي ڀرسان رکندؤ ته توهان جو معنيٰ پئسا واپس جيڪو آهي توهان کي ملي ويندا. سو اهي به سين توهان کي ڏيکاريندا. سو اسان هاڻي لهون ٿا پنهنجو، هي اسان لهي آياسين. سو. ٻه ٽي منٽن ۾ اسان پنهنجي منزل تي پڄي وياسين. هي استنبول جو شهر. سو هي مشين لڳي پئي نه تي هلي ڪار کڻ ڪار کڻ هتي واپس سو هتي ڇا ٿيو نه سو ائين معنيٰ هي سو استنبول جو شهر. سو دوستو اهو ننڍڙو هو ٽوئر استنبول ميٽرو بس جو مون توهان کي ڏيکاريو آهي. پنهنجي دعائن ۾ ياد رکجو مون کي. وڏي مهرباني. السلام عليڪم.